سلام أنا بلنا بيتسابع دقول الزينة كما يتخنون عسران شوعة حدار كلتش حنا ترشي متنعمة مرات زبرنا يوم زيناتات حجنا قريبنا لنا مس دقول زينة سنة يسعان حيتك خانو لكم بممناي نافتي بفلما زحتنا زينة زالتك نسقركم أب كتما مغلة حيا للو تخشيك مزحدرة تقليزون تمالي ساعات شدشتا نايليتي أبا كتما مغلا أبا كبابا قطر حاولت سماعتات بركز بلت إيتك تكوس كام زحادرة نمفلات تقايلون أتي أبا كتما مغلا كبابي حاولت سماعتات كتكوس حادرة آيتي بمنتاي مخنياتي تتكوس نزبل كنت عرفت ناي تساقان كتما مغلا أبزوشت أصومن دمز آيتين فنجرات فنجرتن زيف ليا كتما خوينات ركب قدم كبل أبا كبابي داق مامسال مارتا الدباباي خبابي نمنت علامة كم ستكوسن فنجاريو كساب زاقر زي تفلت أن تاقو مفنجارو زكاريو قدم اعتمالوون أبا وشت غطر حاولتي سماعتات زي تسمع كبيد مفنجار أبا نبارايتا ختما عبي شغلوت فطيرو زنبران تخون كساب الزاقيد من كم ستكوسن نمنتاي كم ستكوسن زقلت صوصي حبريتاي تهابن تنك نايتي كابا وشت حاولت سماعتات تقراي زي تسمع نتاقوي سب مويا عصر نايتي مفنجار بموساد انتاي مخانو بنصور يتصار يمنبارو متقليزيو بات مفنجار أبا سبز وصح حدقا كم زي اللون منجتات بوليس حبيرو مالو بزعبات نتاقو ملكتنا كابا منجتات تزاتا زرخمنا يحفريتا كم زملاخطو بساعات تماليو تتصاويدو زنبر مخانو كم زتنصرت فليت اللهم لمغنى هذا درش حاولت سماعتات كايد زتحاسب آخبا سلا زنبرة نعون مهواخ زتوطنا كيكونا يترفن الزبل ورون تسمع الأم حموس دحري قطري طرعان كسمعو مسعد قوم زموز وعبالات حيلتات تقراي هنصا بيت صحفة جيزيو محدار تقراي كم زخبب وز ذكاريو زتوسون عبالات حيلتات تقراي دما ناب بيت صحفة دمز ويانا تقراي بمقاد نيقازيت انياتاتن كالوت سرحتنياتاتن تتكال وزيوم نناب غزوم كخدو آقادي دموم يوم بسانكو دما فنو تلفزيون دمز ويانا تقراي نواساتي كل تساعتات تغاريزو آقاق زداقم كم زجمرا يذكر وطوم عبالات حيلتات تقراي ناب هنصا جيزيو محدار تقراي مسامرحو عدق خمار راكفكم نابا دراش هنصا جيزيو محدار تقراي تو تبايلوم مس حالف بيرو سلامن صدتان تقراي ليتنال جنرال فساها كيدانو فساها مانجوس كالوت عززتن تزات يوم اتوم تقادلتي زلوام حطوتات بمقراب مستوم عززت زاتيوم مشيت كباب ساعات سلسة نابا هادوم كمزو سمالاسيو نمفلاتت خايلو زلوم بتزمادي تمالي أماسيو أبا كتمال لماتان ماجعون كبير تخصي كم زنبرة تقليزون بتوساخي أبا كتمال لمات تفنجر مدفع أبل علي سرحتنياتات حاسين مسين كبير قدات كم زبصحة حبيرو أبا تحتي كوماند بوست تركبن ببوانو زي تفلاليو متقعتن جويان يفص أمرلان زلو كتمال لمات تمال مشيت عسران شدوشان حدار كلتشن عصر شمتنا متمرت كبير دمز تخصي كم زتسمع تقليزون اتي تخصي عرب مشيت كبابي ساعات 4 فرقا كمز تجمر كابا نبرتي تخبابي زي ترخب حبريتا يردن نبرتي كمز الووت يزقات اما كبيد ناي تخصي دمز انتخون ازدما ابا منغو اب تخبابي زركب استفرالي وچاد رو حيلتات قجت كمزقات اما زملاخات تخون كمز خالت رت ارومي قلزلو بتوساقي تمالي ساعات تشعات ناي قطري اب كتمال لماطا 04 قبل شد زتبحال بوتا ناي حاصين مصين برتا برت سرحتي بوتا ناي مدفع طيت اب سراح نمعال بزسنخاخ مخنيات تفنجيرو اب سواتي كبيد حدقا كم زبصحه نبرتي غليصوم الله ات ناي مدفع طيت نسرحت حاصين مصين نمعال اب زفتن لوان كم زتفنجرن اب لعلي سرحتنياتات كبيد حدقا كم زسعبن نبرتي تخبابي اب زلاخ ومرداتا يملاخات كتمان لماطا بسنك زي متقبار اسم سلام بريتوريا زي تفتح قزاتا وحطو خوينو ابا تحتو كوماند بوست فيدرالي زركب ابا تحتو كوماند بوست زركبو كبابتات رايا جويا قتلت كابا فقد وصاي وتشدرو ململاي فصم كمزلهم مصبصابنا زكاريوم ናይ ትግራይ ግዛት እናሃለዋ ኣብ ትሕቲ ኮማንድ ፖስት ሰራዊት ፌደራል ዝርከቡ ከባብታት ራያ ጨውያ ምዝማት ቀትለትን
بسفحو كم زتسفحفحن مناسي بقديتا ناب وتادرو تعليم مملمال نواسخ خامز مزن حدوش صبصابك على عنيرو كافتي بوتا نزجوي وغنات دما كاب فرق مليون كساب 3 مليون بمحتات نكفتحوي حتو كم زلويو نبرت تخبابي قاليصم زلو كما كبابي زفلال كوان تخونه ازي تكبر ابالات غيزيو ممحدار تግራይና ዝብሉ ዕጡቋት የፍጽምዎ ከም ዘለው ዝገለጹ ቶም ነበርቲ ብቐንድግን ዕጡቋቶም ሓሩፋን ነይና ዝብሉ ጉጅለታት ኣብቲ ተግባር ከም ዝሳተፉ እዮም ኣረጋጊጾም ዘለው ውድብ ሕወሓት ብ17 ሕዳር 2018 ዓ.ም ኣብ ዘውፅአ መግለጺ መንግስቲ ፌደራል ኣብ ከባብታት ራያ ዝተዋፈረ ኮማንድ ፖስት ክስሓብ ሓቲት ነይሩ ድሕሪ ናይ 6 ወርሒ ናይ ግዜ ገደብ ንላዕሊ እቲ ኮማንድ ፖስት ن3 ዓመት ኣብኡ ክጸንሕ ግቡእ ኣይኮነን ብምባል እቲ ኮማንድ ፖስት ካፍቲ ከባብታት ራያ ክወጽእ ጠለብ ኣቕሪቡ ምንባሩ ዝዝከር እዩ ኣብ ወረዳ ሓውዜን ልዕሊ 15,000 ብር ዝግመት ሓደ ኹልሳስ እኽሊ ዘቃጸለ ተኸሳሲ ብጽኑዕ ማእሰርቲ 2 ዓመትን 3 ወርሕን ክቕጻዕ ቤት ፍርዲ ወረዳ ምውሳኑ ቤት ጽሕፈት ፖሊስ ወረዳ ሓውዜን ኣፍሊጡ كم مبرهي متحبابر مصراي غبن بيت صحفه بوليس ورد حوزين وانا انسبكتر مرسا ياسو نبارنتو اب ورد حوزين طابع حصت قشات اندارو فايل زخونه امانيل هايلا غبرو زتفاله ناي ايته غبرتن سايت صغاي غبر هوت نبرت زخونه لعلي 15,000 بر زغمت حدا خلصاس اخلي حدار 2018 ዓመተ ምህረት ምሽት ሰዓት 2 ቃጽሉ ከምል ጥንተበል በመትሕባር ህዝቢ አካላት ጸጥታን መምሕዳርነታ ጣብያ በትሕቲ ቁጽጽር ከም ዝውዓለ ተገሊጹ ፖሊስ ወረዳ ሓውዜን ኣብ ዝገበሮ ምጽራይ ምስ ስድራይ ተገብረትን ሳይ ጸጋይ ገብረ ህይወት ካብ ዘለዎ መቂም ተበጊሱ ነቲ እኽሊ ከም ዘቃጸለ ኣሚኑን በመሰኻኸር በመርግጋጹ ነዚ ፍርዲ ከም ዝበቕዐ ዋና ኢንስፔክተር መረሳ ያስወስኹም ሓቢሮም ፖሊስ ወረዳ ሓውዜን ዘድል ምጽራይ ገይሩ ናብ ቤት ጽሕፈት عقاب حقتا وردا قريبو اب كتتل زنبره ጉዳይ ናብ ምድብ መገባያ ክልተ በለሳ ወረዳ ሓውዜን ቀሪቡ እቲ ቤት ፍርዲ ነዚ ጉዳይ በመመርማር ተኸሳሲ አማኑኤል ሃይለ ገብሩ ጥፋተኛ ኮይኑ ስለዚ ተረኸበ ብጽኑዕ ማእሰርቲ 2 ዓመትን 3 ወርሕን ክቕጻዕ ምውሳኑ መተሓባበር ምጽራይ ገበነታ ወረዳ ዋና ኢንስፔክተር መረሳ እያሱ አፍሊጦም ኣብ ትግራይ ኣብ ዝሕዝዋን በተደጋጋሚ ኣብ ልዕሊ ዝተኸልሰ እኽሊ ገባር ተደጋጋሚ ቃጸሎ ዘጋጥም ዘሎ እንትኸውን ኣብ ጉዳይ ተሓታትነት ግን ሓዝውን እዚ ዝበሃል ከም ዘይኮነ እዩ እናተገለጸ ዝርከብ جوار محمد بزعباسي ኣብ ልዕሊ ኣይተታ ይደንዳ ዝተወሰነ ብይን እስራት ነቐፌታ غريبون أمرار حاورم فيدراليس كونغرس أوفيكو زخانة جوار محمد أبلعلي منستر قدية السلام زنابرة أيتوتا يدن داستو السنة 7 عامتين كل تورحن مع سارتي نايك الدن ناين عقاتن فردي بمبال نغيفون لعلوه بيت فرد فيدرالي تمالي أبزهبو بيين تاية فقاد زيبولو نايو غاز وارب بمحازق جيبرنيا كم زخانة بموسان ناي 7 عامتين كل تورحن تنع مع سارتي كم زبينو لذكر جوار محمد نتوسانة بزملكتها بزهبو تنع ملاش أتي تايز تخصصلون زتفردلون كلاشينكوف زي حقاوي كونان بمبالت خراخيرون بمسرة جوار إذناو غاز وارزي أيتي أب سلطان منستر قدية السلام أبزنبر الأوان حالو أدحنناتو بمنغستي زتوها ومبر بزي حقاو منغد زحازو كم زي كوانا غليزون ፖሊስ ኣብ ገዛ ኣይተታየ ረኺበ የዝወላ ኣጽዋር ባዕሉ መንግስቲ ንሓልዋ ዝሃውን ሃልወ እቲ ዳይና ቤት ፍርዲ እዚ ከም ገበን ቆፂሩ ናይ 7 ዓመት ማእሰርቲ ምውሳኑ ቀልዲ እዩ ብምባል ጅዋር ቀረይቱ ገሊጹ ኣይተታየ ደንዳ ቀርሚ ሕዚ ምስል ዓለዋ መራርሓ ውድብ ብልጽግናን ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድን ናይ ቀርባ መሓዛን ዝነበረ ኮይኑ ምስ ኣቋም መንግስቲ ብዝተፈጠረ ፍልሊን ብዝሃቡ ንጹር ነቐፌታን ምኽንያት ካብ ሓላፍነቱ ከም ዝተኣለን ከም أسراني في اللات بيت فردي كافتوم قدم كبل أغريبلو زنبر كبرت ناي قبر شبران منقست ناي مقلبات فتنان زبلو كستات نزعز تبهالتاي زي حقا وصوار حيث خاطة وحيلو جن تخاسيسو كفراد اللو خيليون جوارن كالوت تنتنت بوليتيكانجن ازيو سانزي بوليتيكاو بحر زلو خوينو نستقاو من معفان زيتا قبر مخوانو بمقلاص ينقفو اللوم فلوت مرحي صرا حماس ملشا بغازا تقتيلون
ኣብ ጋዛ ብመንጎ ተዋጋእቲ ጉጅለታት ዘሎ ምስሕሓብ እናገደደ ኣብ ዝኸደሉ ዘለዋን ፍሉጥ መርሒ ሚሊሻ ፍልስጤም ዝኾነ ያሰር አቡ ሸባብ ህይወቱ ከም ዝሓለፈ ተገሊጹ። አቡ ሸባብ እቲ ንሐማስ ብግልጽ ዝቃወምን ኣብ ደቡባዊ ጋዛ ዝንቀሳቐስ ዝነበረ ጉጅለ መራሒ ነይሩ። ያሰር አቡ ሸባብ ነቲ ኣብ ጥቓ ደቡባዊት ከተማ ራፋሕ ኣብ ዝቆጻጸር መሬት እስራኤል ዝንቀሳቐስ ህዝባዊ ሓይልታት ወይ ድማ ፖፑላር ፎርስ ዝበሃል ጉጅለ ይመርሕ ከም ዝነበረ ይፍለጥ። እዚ ጉጅለ እዚ ኣብ እዋን ናይ ሓማስን እስራኤልን ውግእ ንሓማስ ብምቁዋም ፍሉጥ እዩ ነይሩ። ብዛዕባ ሞት አቡ ሸባብ እቲ ጉጅለ ህዝባዊ ሓይልታት ኣብ ዘውፅአ መግለጺ እቲ መራሒ ብጥይት ከም ዝተቐተለ ረጋጊጹ። እቲ መግለጺ ከም ዘወሰኾ አቡ ሸባብ ኣብ መንጎ ኣባላት ስድራ ቤት አቡ ሰኔማ ኣብ ዝተፈጠረ ምስሕሓብን ባእስን ንምፍታሕ ኣብ ዝፈትነሉ እዋን እዩ ብጥይት ተወቂዑ። ብዛዕባ ሞቱ ኣብ ዝተፈላለየ መራኸቢ ብዙሓን ዝተዘርግሑ ወረን ጸብጸባትን ንምርግጋጽ ህዝባዊ ሓይልታት ነቲ ወረ ነጽግዎ ኣሎ። ገለ ጸብጻባት አቡ ሸባብ ምስ እስራኤል ብምትሕብባር ብዝኻሰሱ ሓማስ ከም ዝተቐተለ ይገልጹ ነይሮም። እዚ ሞት እዚ ኣብ ክልል ጋዛ ዘሎ ሓያል ውሽጣዊ ምፍልላይ ብዝያዳ ዘመላኽት ኮይኑ ከም ዘለዩ ማዕኸናት ዜና ዓለም ዝገልጻ ዘለዋ። ንሓማስ ዝቃወሙ ወይ ድማ ዝድግፉ ዝተፈላለዩ ሚሊሻታት ኣብ ንሓድሕድ ምትፍናንን ምስሕሓብን ከም ዘለው ዘርኢ ምዃኑ ይግለጽ። ብፍላይ ኣብ ከም ዝውግእ ዝገደደሉ ዘሎ እዋን መቕታል ፍሉጥ መራሒ ሚሊሻ ንዝቕጽል ፖለቲካውን ጸጥታውን ምዕባለታት ናይቲ ዞባ ጽልዋ ክህልዎ ይኽእል እዩ ተባሂሉ ይግመት። ፕሬዚዳንት ሩስያ ቭላድሚር ፑቲን ምስ ቀዳማይ ሚኒስተር ህንዲ ናሬንድራ ሞዲ ተራኺቦም። እቲ ርክብ ክልቲኦም መራሕቲ ኣብ ምብራኽ ርክብ ንግዲ ሩስያን ህንድን ትኹረት ዝገበረ ከም ዝኾነ ተሓቢሩ። ሩስያ መሓዙት ህንዲ ካብ ዝኾነ ሃገራት ሓንቲ ምዃና እዩ ዝፍለጥ። ብመሰረት ዘለወን ጽቡቕ ዝበሃል ርክብ ድማ ክልቲአን መጽአን እየን። ብፍላይ ብምዕራባውያን ማዕቀብ ዝተደራረባ ሩስያ ምስ ህንዲ ዝነበራ ነዊሕ ዝጸንሐ ምሕዝነት እናጠናኸረቱ እያ ትርከብ። ህንዲ እውን ቀንዲ ዓዳጊት ነዳድን ኣጽዋርን ሩስያ ኮይና እያ ትርከብ። ነዚ ስዒቡ ንግዳዊ ርክብ ክልቲአን ሃገራት ንምዕባይ ፕሬዚዳንት ሩስያ ቭላድሚር ፑቲን ምስ ህንዳዊ መዘነኦም ናሬንድራ ሞዲ ሎሚ ኣብ ከተማ ኒው ደልሂ ይዝትዩ ከም ዘለው ሬውተርስ ጸብጺቡ። ህንዲ ብምምሕዳር ትራምፕ ዝተነበረላ ንግዳዊ ቀረጽ ንኽላዕለላ ምስ ኣሜሪካ ኣብ ዘራረበሉ ዘለዋንያ ናብ ደልሂ ዝተገበረ መገሻ ፕሬዚዳንት ፑቲን ድሕሪ 4 ዓመታት ፈለማይ ኮይኑ ዘሎም። ህንዲ ምስ ሩስያ ዘለዋ ንግዳዊ ርክብ ዘኾረየ ኣሜሪካ ብልዕሊ ህንዲ ዘለዋ መርገጽ ይወስኽ ቀረጽ ክውስኽ ከም ቀንዲ ምኽንያት እያ ትጥቀመሉ። እንተኾነ ግና ህንዲ ሕዚ እውን ብኣሜሪካ ትነበረላ ቀረጽ ክላዓለላ ካብ ምሕታት ወጻኢ ምስ ሩስያ ዘለዋ ንግዳዊ ርክብ ብኣንጻሩ እናጠናኸረቶ እያ። ናይዚ መርኣያ ድማ ሩስያ ቅድሚ ሕዚ ንህንዲ ትሸጦ ዝነበረት ብዝሒ ኣጽዋር ብምዕባይ ኣብ መጻኢ 2030 ኣቆጻጽሪ ኣውሮፓውያን ናብ $100 ቢልዮን ኣሜሪካ ከብ ንኸተብሎ ግልጽ ገይራላ። እዚ መደብ ንግዲ ድማ ብህንዲ ብምቾት ተዋሒጡ ናብ ከብዲ ዝኣተወ ጉዳይ እምበር ተቃውሞ ኣይበጽሖን። ስለዚ ህንዲ ብኣሜሪካ ዝተነበረላ ቀረጽ ክልዓለላ እንትኾይኑ ናይ ግድን ምስ ሩስያ ዘለዋ ርክብ ክትቋረጽ ከም ዘለዋ ከይተሓለመ ዝተፈትሐ ድሌት ኣሜሪካ ኮይኑሎ። ኣብ ማሕበር መጽናዕትታት ዋሽንግተን ነበር በዓል ሞያ ካውንስል ኣትላንቲክ ማይክል ኮጌልማን ኣብ ኣሜሪካ መጽሔት ፖሊስ ወጻኢ ዘስፈርዎ ጽሑፍ እውን ነዚ ዝድግፍ ሓሳብ እንትኸውን ርክብ ኣሜሪካን ህንድን ክመሓየሽ ንትቐረጽ እውን ክልዓል እንትኾይኑ ህንዲ ምስ ሩስያ ዘለዋ ንግዳዊ ርክብ ክትቋርጽ ኣለዋ ክብሉ ገሊጾም ኣለዉ። ምሕዝነታዊ ርክብ ህንድን ሩስያን ኣብ 1947 ኣቆጻጽሪ ኣውሮፓውያን ማለት እውን ኣብ ግዜ ሕብረት ሶቪየት ከም ዝጀመረ ይሕበር። እምበር ከሰፈተዋት ተኸታተልቲ መደብ ደጎል ዜና ነዚ ሰዓት ዝበልናዮም ዜናታት ነዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ኣብ ቐጻሊ ብኻልኦት ዓበይቲ ዛዕባታት ክሳብ ንራኸብ ሰናይ ንዓኹም ሰላም።